بولين على بلاج عرض مسرحي بالحديقة العامة بذوق مكايل، رح تحدثنا عنه أكثر كارلا أبي نادر ممثلة عن المعهد الفرنسي بجونة يلي بالتعاون مع بلدية ذوق مكايل عم يعملوا هالإنجاز، وهو وجود كولكتيف كوليت بلبنان لهالعرض المسرحي. معنا كمان باستوديو لوران كوجيز اللي هو المخرج، ومعنا نيلي بوريكاني اللي هي ممثلة بكولكتيف كوليت واللي هي اخذ دور بولين. Vous êtes les bienvenus. اهلا وسهلا فيك كارلا. طبعا المعهد الفرنسي جوني دائما عندهم نشاطات رح نحكي عنها بالتفصيل. Laurent, vous êtes au Liban pour la première fois? Oui, pour la première fois. Et pourquoi vous êtes ici? On est ici parce qu'on a été invité par l'Institut français de Beyrouth et par celui de Jounier pour jouer Pauline à la plage et pour mener 2 ateliers auprès d'universités, à l'université Saint-Joseph à Beyrouth et en lien avec l'ALBA et l'université libanaise. فإذا موجودين لوران والكولكتيف كوليت بلبنان ليلعبوا أكيد بولين على بلاج، بس كمان لأنه عندهم أكثر من ورك شوب بالجامعات بلبنان إن كان باليو اس جي أو بالألبا. نيلي, vous êtes actrice, vous jouez Pauline à la plage. Mais c'est un film et maintenant on peut voir ce film sur scène. D'habitude c'est le contraire. Vous avez bien vu le film, vous avez aimé le film, vous avez ou bien vous avez joué Pauline à votre façon? J'ai un peu joué Pauline à ma façon. Mais moi, j'avais jamais vu de film de ce cinéaste. Et oui, j'ai un peu fait à ma façon. Je l'ai vu qu'une fois. Et après, j'y suis pas retournée pour pouvoir être vraiment tranquille. Il y a des personnes dans le groupe qui ne l'ont jamais vu, le film. Et pourquoi vous avez choisi ce film pour votre pièce de théâtre? On a choisi ce film parce qu'on voulait parler d'amour et que ce film ne parle que de ça. Et on a choisi. Après, la question du film, en fait, c'est même pas posée. C'est que on s'est même pas rendu compte qu'on montait un film. C'est que le texte nous plaisait et qu'on avait envie de faire entendre ce que ça racontait et de faire entendre cette histoire et ces personnages-là et cette Pauline. فإذا فيلم بولين على بلاج اللي عرض بدور سينما واللي أخذ شهرة كمان، هو كان كقصة وكسيناريو مهتم فيه لوران كوجيز، ويعني رح نشوفه على المسرح ومع كل حال عم يبرم. هلا بنشوف عم يبرم بأكثر من مكان على المسرح ووصل إلى لبنان. وكارلا أبي نادر رح تخبرنا أكثر المعهد الفرنسي بجوني ليش مهتم بهالمسرحية وشو نشاطاتكم؟ هو السفارة الفرنسوية بلبنان والمعهد الفرنسي بلبنان هن يلي دايما بيعملوا اشياء كولتوريل يعني، وبيجي دي بياس دو تياتر من فرنسا، دي جروب كل مرة يعني بنعمل شيء. هلا هن عرضوا ببيروت ومرقوا بالجامعات كمان مثل ما تفضل وحكي، وهلا الليلة بذوق مكايل بالجنينة العامة لبلدية ذوق مكايل. نحن بنشتغل دايما مع بيت الثقافة، الشباب والثقافة بذوق مكايل، بنشتغل دايما معهم يعني، وقررنا نعملها هونيك بالجردان ببليك لأنه طقس حلو ايه. وهلا يعني مسقبة طقس كثير منيح ان شاء الله كمان الليله، وهيك بيكون في لانه مجال اكثر بالمايويات وهيك يعني لازم يكون طقس حلو لانه على بلاج. عم نشوف بعض صور كنا كمان قبل شوي، بعض لقطات من التحضيرات، يعني في مسرح لازم يتعمر بقلب حديقة العامة. مزبوط. هلا دغري رايحين لهونيك لحتى نساعد لانه في شغل يعني من الصبح لعشيه لحتى نقدر نظبط الموقع يكون مناسب للمسرحيه. Laurent, le collectif Nelly, comment il s'est formé? Alors le collectif Colette. Le collectif Colette s'est formé à la Comédie Française, qui est donc un des plus grands théâtres en France et qui se situe à Paris, place Colette. Puisque donc 6 des membres du collectif, on était élèves comédiens là-bas. On y a passé 1 an. Et à l'issue de cette année, on a décidé qu'on voulait continuer à travailler ensemble et qu'on se sentait bien dans le travail, bien ensemble, et que ça nous permettait de nous sentir mieux dans le métier, de savoir qu'on était là les uns pour les autres. C'est votre premier spectacle?
C'est notre premier spectacle et donc c'est voilà, le premier spectacle donc avec Blaise, Karine, Lucas, Maxime, Marion, Nils, Camille, Philippe, Léa, Olivier. On est plein. Et Colette, c'est qui? Je ne trouve pas de Colette. Colette, c'est tout le monde. C'est tout le monde. C'est tout le monde. C'est tous ces gens. فإذا كوليكتيف كوليت أو يعني مجموعة شباب وصبايا تخرجوا كممثلين من الأكاديمية فرانسيز de l'Académie française, الكوميدي فرانسيز، وبتصور انه هالمسرح يلي بيقولوا لوران انه من اهم المسارح بباريس اعطاهم كثير دفعه لانه يكونوا عم يشكلوا مع بعضهم جروب واحد ويكونوا عم يبدوا حياتهم اكثر على المسرح ويكونوا عم يبلشوا يختبروا هالحياه. كارلا، المعهد الفرنسي دائما عنده اشياء جديده يقدم لنا اياها، ودائما المسرح على راس القائمه، على راس الليسته. ليش المسرح هالقد مهم بالنسبه لكم، والمسرح الفرنسي شو رح يوصل للجمهور اللبناني؟ يعني نحن كمركز ثقافي هو يعني بدنا نقدم اشياء ثقافيه دائما للعالم غير الاشياء اللي بنعملها انه ككور دو لانغ ومكتبه وهيك. بنحب كثير نشتغل بالثقافه ولنعود العالم يعني الببليك على هيك نشاطات ثقافيه. وهلا عندنا كمان بروشينمون رح يجي اشياء كثير جاي، كل شهر عندنا شيء ان برانسيب. لو 5 جوان في بال بوبولير رح يكون، بس هالمره بقلب المركز الفرنسي بجونية. وبعدين كمان نحن بنعمل فيت دو لا ميوزيك. دونك كل شهر عندنا شيء نهتم فيه هيك ثقافي، والعالم كثير بتكون مبسوطة وبيكون في إقبال يعني على هالمشاريع. ونحن عم نتابعكم على كل حال. تنرجع على بولين على بلاج. نيلي، بولين c'est qui comme jeune fille? Elle est comment? C'est une adolescente de 15-16 ans qui part pour les vacances. Elle a passé deux mois de vacances avec ses parents et elle part avec sa cousine à la plage. Qui est adulte? Qui est adulte, qui a 26 ans, 26-27 ans. Et puis elle a envie en fait de rencontrer des garçons, elle a envie de découvrir des choses, et ça c'est Pauline. Et après, au fur et à mesure du spectacle, au fur et à mesure de cette histoire, elle va rencontrer un garçon et puis elle va grandir en fait. Parce qu'elle est entourée d'adultes dans cette pièce, Pauline. Laurent, comment vous avez vu Pauline sur scène? Pauline sur scène, moi ce que je voulais absolument raconter, et Nelly aussi, c'est comment cette adolescente qui est a priori juste en vacances et qui a envie de rencontrer des garçons et peut-être de commencer à flirter, comment justement avec le monde des adultes qu'il y a autour d'elle, elle devient une femme en fait, et elle sent le désir des hommes sur elle, et elle sent elle est à un moment de sa vie où pour la première fois elle va être obligée de faire des choix, et notamment des choix qui concernent l'amour. Voilà. فاذا مثل ما عم بيقول لوران، بولين هي، وعم بيقول ليلي كمان، بولين هي صبيه مراهقه بنت 15 سنه لما رح تنزل على البحر بفاكانس او بفرصه مع يعني محاطه بكثير من الراشدين. طبعا هي بهالعمر بدها تشوف الشباب على البحر وتستحلي والى اخره، ولكن هي محاطه براشدين هن كمان عندهم مشاكلهم الخاصه، وهون رح تبين بلكي انضج منهم يمكن بولين مثل ما بنشوف على كل حال بالفيلم. وهون لوران عم بيشوف يعني عمق الموضوع، مش بس هيك قصص حب على البحر، انما اكثر من هيك كيف الناس بيقدروا يشوفوا من نظره مختلفه الاشياء. اذا المسرحيه حلوه، سبيكتاكل حلو رح يكون بالحديقه العامه بذوق مكيل، كمان المطرح حلو والكادر كمان كثير حلو. على الساعه 8 عشيه الليله الساعه 8 هو عرض واحد. مزبوط.
Carla, اهلا وسهلا فيك لوران اللي vous êtes les bienvenus au Liban et dans mon studio. ميرسي نرجع نذكر فاذا العرض هو الليله الساعه 8 بالحديقه العامه بزو ام كي لبولين ألامير. لكل اللي حابين اكيد بيقدروا يروحوا على جنينه الزو بولين على بلاج على جنينه الزو والتيكتس موجوده على الباب. مزبوط على الباب، بس بدنا نقول بليز انه منه للاولاد، يعني ادوليسون وادولت، يعني ما فيهم يجوا الاهل مع اولادهم لانه مش لعمرهم. مش لعمرهم. فاذا يعني فوق ال 14 15 وي. هي اهلا وسهلا فيكم. وقف هلا ونرجع بنتابع نحن وياكم لايف، خليكم معنا. Y ese fuego que quema por dentro y lento te convierte en piedra. Con la mano arriba.